معذوراں دے تفریح واسطے میلے دا انعقاد کروایا رانا صاحب۔ رانا صاحب the great. Rana صاحب نے بہت اچھا قدم تفریح واسطے اٹھایا ہے۔ اساں مزدوراں واسطے کرایا، چلو بھئی۔ السلام علیکم، کے حال ہے فالوور؟ ہیلو ویور، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ نیو ولاگ دے نال حاضر خدمت ہاں۔ اڄ میں اپݨے بٹھے دے اتے میں موجود ہاں۔ بٹھے دے اتے فیاض ٹھیکیدار اس کروایا ہے گݙاں دا میلہ، تے اس میلے دے اتے میں پہنچ ڳیا تے میں کہ اپݨے ویوراں کوں، اپݨے دوستاں کوں اس دی انجوائے کرواواں اور اس دا یعنی کہ میلہ ݙکھواواں گݙاں دا۔ ٹھیک ہے جی، ساݙے کلچر اچ، ساݙے یعنی کہ نا دیسی ماحول اچ اے بڑا یعنی کہ نا منفرد پایا ویندا ہے، جیکوں لوگ بڑے شوق نال ݙیہدن۔ اور اے اوہے آندن جیڑھے بٹھاں دے اتے ریڑھیاں والے کم کریندن نا، اے اوہے ریڑھیاں اپݨے گھن کے تے اتھاں جناب عالی نا چاڑھی تے چڑھا ویندن۔ کہیں ریڑھی دے اتے 200 اٹ، کہیں ریڑھی دے اتے 300 اٹ، جیویں جیویں گݙاں دا حساب ہوندا ہے۔ بھئی گݙوں چنڳا زور چھکݨ والا ہے، طاقتور گݙوں ہے تاں اوندے پچھوں زیادہ it load کرن ریڑھی دے اتے، تے جیڑھا یعنی کہ گھٹ وزن چھکیندا اوندے پچھوں گھٹ۔ پر دول شول دا نظام ہی ہوندا ہے، بندے خوش خوش تھیندن۔ وت انہاں کوں جناب عالی نا خوشی دیاں کپڑے شپڑے پویندے گݙاں کوں، اور فیاض حسین رکھا ہویا انعام، جیڑھا گݙوں جیسی اوکوں اے انعام اس گݙاں کوں ݙیسی جیڑھا یعنی کہ فائنل آسی۔ ٹھیک ہے جی، سارے ݙینہہ دا اے شغل ہے۔ اپݨے جتنے وی تھپیرے ہن، سارے دیسی ماحول والے، سرائیکی لوکل سارے اتھاں موجود ہن تے او میلہ ݙیکھݨ آئے کھڑوتن۔ تے میں تہاکوں اے سارا میلہ ݙکھاوݨا چاہنداں، میرے نال نال رہسو، ویڈیو کوں سکپ نہ کریسو تے تہاکوں انشاءاللہ بڑا مزہ آسی، بڑا لطف آسی۔ ساݙے حساب وچ، ساݙے یعنی کہ کلچر وچ ایکوں بڑا منفرد میلے کوں پایا ویندا ہے۔ تے اتھاں بڑے لوگ پچھوں ݙیکھو، لوگ بڑے آئے ہوئے ہن میلہ ݙیکھݨ واسطے تے اپݨے اپݨے گݙاں کوں گھن کے تے اتھاں پہنچے ہن بٹھاں والے، ٹھیک ہے۔ تے تہاکوں سارا نال تعارف ہی کرویسوں اور گپ شپ وی ہوسی اور تہاکوں ݙکھیندے ہیں مکمل میلہ تے بڑا تہاکوں لطف آسی۔ ڄلدے ہیں میلے والے پاسے۔ پہنچ ڳئے ہیں جی میلے والے گراؤنڈ اچ، جتھاں یعنی کہ گݙاں it load کر کے تے چاڑھی تے چڑھیندے پئن۔ تے اے یعنی کہ انہاں دے ایندے واسطے کوئی جلیبیاں شلیبیاں والے وی، پکوڑاں والے، چاہ والے، یعنی کہ سٹال لڳے پئن۔ تے اگر کہیں کوں بکھ شکھ لڳے تے اتھوں جلیبیاں، چاہ، پکوڑے وغیرہ، سموسے شموسے آرام نال کھا سڳدے۔ چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ زبردست۔ کیڑھے علاقے چوں آئے ودے وے؟ اے نوتک چوں آئے۔ نوتک چوں آئے ودے وے؟ کیا ناں ہے تیݙا؟ ممتاز۔ ممتاز۔ سئو؟ جی۔ سئو تھیندے وے؟ جی۔ اچھا، میلہ ݙیکھݨ آئے ودے وے؟ جی ہاں، میلہ۔ مزہ آندا پئے؟ مزہ آندا۔ انجوائے کریندے ودے وے؟ جی ہاں۔ تہاݙی اپݨی گݙا ریڑھی ہے یا ویسے خالی آئے ودے وے؟ گݙو ریڑھی ہے، لیکن پچھاں کھڑی۔ کتھاں؟ میلے چ کونی؟ نہ۔ اچھا۔ تے تیں چیک تے کیتا ہووے گݙاں کوں؟ نہ۔ کیوں؟ تیرا اوہ اندازہ گݙو تو کیڑھے چھکے تائی؟ 300 مسے چھکے۔ 300؟ گزارا یعنی کہ؟ گزارا۔ مزدوری واسطے کیتی ویندے۔ اچھا، مزدوری واسطے کیتی ویندے۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ٹھیک۔ ممتاز صاحب، شکریہ۔ کیا مسئلہ ہے؟ کیا؟ سچ؟ ٹینشن کیڑھی ڳالھ دی گھندا؟ ایں چ کریندا کھڑا تے۔ کون میں؟ تے میں نال ویڈیو بݨاوݨی پوندی ہے نا۔ ساݙ۔ اے جی ساݙے علاقے دے وچ نوتک شہر نزد حاجی خادم حسین گاندھی بٹھا، اتھاں میلہ جی، بہت زبردست میلہ ساݙے وسیب دا، ساݙے دیہات دا۔ شوقین جیڑھے حضرات ہن، او پہنچے ہوئے ہن اپݨے اپݨے گݙاں کوں نال لا کے، تے خالی ریہرسل ہی کریندے کھڑوتے ہن، تے بھڄدے وی کھڑوتے ہن، تے کہیں دے وچ ہی مریسن گݙو۔ تاں سارے لوگ انجوائے کریندے پئن، لوگ سارے خوش ہن، میلے تے آئے ہوئے ہن صاف ستھرے کپڑے پا کے۔ اڳے پچھے بٹھیاں دے اتے کم کریندے ہن، جیڑھے ویلے دا میلہ ہووے بٹھے دے اتے تاں سارے اکٹھے تھی ویندے ہن اپݨے اپݨے گݙاں گھن کے۔ تے زبردست مزہ آندا پئے اتھاں گݙاں ݙیکھ۔ ݙوجھا ریڑھی لوڈ تھیندی پئی ہے اٹاں دی، تے وت اس توں بعد وت گݙاں کوں چاڑھی تے چڑھیسن۔ پہلا پہلا جیڑھا گݙو ہئی میرا خیال ہے 250 تے چڑھائے نے، ݙوجھا گݙو چڑھائے نے 300 تے، وت 350، 400، 450، تے آخری جیڑھا گݙو ہے، آخری گݙو جیڑھا ہے او سݨدے پئے ہیں 600 تے چڑھیسن۔ تے ہݨ ݙوجھا گݙو تیار تھیندا پئے۔ اس جیڑھی پہلی ریڑھی جیڑھی جیتی ہے، اس توں اٹاں لہا کے تے ݙوجھی ریڑھی دے اتے منتقل کریندے پئن، اوندے اتے لیندے پئن۔ تے اے تہاکوں ݙکھائی سے ویڈیو، جیڑھا گݙو جیتا ہے، اوندے اتے ریڑھی توں لہا کے ݙوجھے گݙاں دے اتے لوڈ تھیندی پئی ہے۔ کتنے لوڈ تھیندی پئی؟ اڳے گݙو کتنا تے جیتا ہے؟ 375 تے ڳئے۔ او ٹپا 375 تے 400۔ ہاں، ہاں۔ جیڑھا گݙو جیتا ہے، او 375 تے جیتا ہے، تے جیڑھا گݙو ہݨ لوڈ تھیندا پئے، اے 400 تے لوڈ تھیندا پئے۔ 25 اٹاں ودھ۔ ہر ریڑھی نال 25 اٹاں ودھ ویسن۔ 25 ودھیسن، صحیح ہے۔ آخری جیڑھے ہے گݙو، او چاچا کتنا تے ویسے؟ آخری۔ اچھا۔ ٹھیک ہے۔ ہر چکر نال 25 اٹاں دیا دی۔ ہاں، نہ، او جیڑھا چڑھسی، اوندے نال پچھوں 25 آسی، جیڑھا نہ چڑھسی، بس اوہا بݨسی۔ اچھا، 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 سمجھ آ گئی۔ 400 تلے، اللہ خیر کرے، چڑھ ڳیا تاں بعد 4.25 آسی۔ صحیح ہے، صحیح ہے۔ نہ چڑھا تاں بعد ایہا 4 آسی۔ چاچے ہݨ آہدے پئن بھئی ہر گݙاں نال جیڑھا گݙو جیت ویندے، جیڑھا گݙو چڑھ ویندے، اوندے توں جیڑھا اڳلا آندے 25 اٹاں زیادیاں۔ فرض کرو او چڑھے 375 تے، اے لوڈ تھیندا پئے 400 تے۔ اے جیڑھا چڑھ ویسی تاں وت تھیسی 425۔ ٹھیک ہے جی۔ مہربانی۔ مالک دا ناں کیا جیڑھا گݙو ہے؟ احمد شیر۔ احمد شیر دا گݙو ہے جی۔ احمد شیر حسن خان۔ جی، جی۔ او آڑھتی تاں نہیں احمد شیر؟ جی۔ احمد شیر آڑھتی تاں نہیں؟ نہیں، نہیں۔ او تے شہر دا ہے۔ او گݙو باز۔ ہاں، او چھوہر باز۔ نہیں، نہیں، میں تاں ویسے بݨیندا پیا۔ توں اوندے ہتھ لڳا تاں نا؟ توں اوندے ہتھ چڑھا تاں نا؟ اچھا، اچھا۔ اڳوں سٹائے بھائی، اڳاں سٹائے بھائی۔ سونا، پچھوں وزن ݙے کے نا۔ وزن مریسی آندی ہے۔ اے ٹرݨ نال ہی وزن مریسی۔ اڳاں رکھائے، وزن ٹرݨ نال وزن مریسی پچھاں۔ السلام علیکم۔ اورا، اورا منہ کر میرے کو۔ اوئے، میرے منہ کر۔ کجھ نہیں تھیندا، نہیں تاں ٹیکا لڳدا۔ نہ، نہ بابا۔ ویکسین کرائی آوی؟ اے کرونا ہے، میں تاں ݙوجھی۔ اے ویکسین کرائی آوی؟ نہیں لالا، بس۔ ناں کیا تیرا؟ میرا ناں ہے کون سیرو۔ ناں ݙسا۔ نہیں، نہیں، مت چھوڑ بڑا۔ اوئے، ݙیکھ بھرا نا۔ اوئے، مرے انٹرویو ݙیکھے گا۔ نہ، نہ، بس۔ اے نورلان بڑی۔ اوئے، مہنگائی دے بارے بڑی کھڑے گھر دا سارے۔ گھر دا حال، حال۔ بٹے تے اچھا کر چوکے تے نہیں۔ بال دا چھوڑ۔ اوئے، اوئے، بال چھوڑ، بال، ذلیل نہ کر، ذلیل۔ ذلیل نہ کر۔ میرا ناں کون ہے؟ اے دا ایندے۔ میں کتنے پتہ نہیں۔ 12 چکر میں سٹے۔ اے بھئی، 12 دا میٹر چل رہا ہے۔ اے کم نہیں چل رہا ہے۔ اے ادھارے نو ہوتا رہتا ہے۔ تو تاں حیا کر۔ سارے ویڈیو پرنٹ چلاؤ۔ پرنٹ چلاؤ۔ ونڄ، ونڄ، اݙے۔ ونڄ اݙے۔ منہ لے کے پیشاب تے آکڑا۔ انٹرویو ݙے۔ اوئے بھیڑا، اوئے انسان دا پتر۔ سلام کر، سلام کر۔ کٹاݨا تے نہیں؟ چل۔ صبر کر، ایݙے کھڑو اتھے۔ ہݨ تک بندے ݙیہدے پئن۔ کیا کسن؟ صبر تے نہیں؟ چٹا لڳدا کھڑے کیمرے اچ۔ کتنے بندے تک ݙیہدے پئن بڑے؟ کیا محسوس کریسو؟ نوتک تے جتنے وی ہوئے، انہاں تے چنڳا بھلا ناں ہے، ہݨ اپݨی وجہ ناں نہ ٻوڑ نوتک دا۔ نوتک پوری دنیا ڄاݨدی ہے، تیکوں پتہ ہے۔ کیا ناں ہے تیرا؟ سدھا کھڑو۔ سدھا کھڑ جے، ٹینشن۔ تو چھڑے لیتا۔ ٹیکا لویندا پئی۔ ٹیکا لویندا پئی۔ نہ پر اور آگے نہ، اور آگے نہ۔ اوئے بابا، بندے رچنے تے وے۔ چل، چل، صحیح کر۔ صحیح۔ بڑا آرام سے۔ اوئے، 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 صرف ایہو کوئی ݙسا تاں میلے دا مزہ آندا پئی۔ ہاں۔ میلے دا مزہ آندا پئی۔ لے منہ تے انٹرویو ہے۔ کھاندے پئے تیکوں۔ ٹھیک ہے بھائی۔ کیڑھے بڑے تے کم کرے نے؟ حاجی خان والے۔ بس۔ چکر چکر چھڑواندا رہنا۔ ہاں؟ چکر چکر چھڑوانے ہوتا۔ 15، 16، 15، 16۔ ݙیہاڑ اچ؟ ٹھیک ہے بھائی۔ چکر مزدوری بݨ ویندی۔ 700، 800۔ نہیں، کوئی ٹھیک ہے تو پوچھنا، ٹھیک ہے۔ بس ایہو کوئی تے انٹرویو ہے تو کوئی میں پریشان نہیں۔ ویکسین کروائی وی؟ ویکسین کون کرے؟ کیوں؟ کارڈ کون چھوڑ؟ کارڈ کون نا؟ شناختی کارڈ کون؟ بڑا نہیں، یونین کونسل تصویر چھکے نا۔ یونین کونسل نہ ہے تیرا؟ ہاں۔ نادرا نال تصویر چھکے، کیمرہ ساڑے۔ عمر کتنی تیری؟ اوئے، اوئے، تو چا ٹھیک ہے، کڑا لوائے۔ ویکسین والا۔ ملک اللہ دی تو بھٹی دا، گوڈو میں دا پہ۔ کون؟ اللہ۔ اے دے حسن دے شہزادہ ہے۔ کھڑا۔ ناں کیا تیرا؟ انیس عباس۔ انیس عباس، کیڑا سوہݨا ناں ہے تے منہ دے کراڑ دے پو۔ گوڈے لی ٹکر ہو جے۔ ہاں بھائی، مالک متام کہہ رہا ہے ریڑھی دا؟ اوئے۔ ببر شیر۔ ول دا کوڑو۔ نعرہ۔ گݙاں دی چبالا۔ بݨدی پئی، توں اپݨے انٹرویو ݙے، تیرا ناں کیا؟ انٹرویو سجا جیندا ناں ݙیندا کھرکا۔ سر تے جڑنے دوڑی رکھی۔ اوئے کھرکے دے منہ والا اور منہ کر۔ اوئے کھرکے دے منہ والا منہ کر۔ بڑا کوئی پرو۔ 12 وڄے تے ریڑھ۔ اڄ تاں نان ݙیواں کالے توے دی ماں چ۔ ڳالھ پتہ نہیں کرݨا۔ کتنی اینٹ لوڈ کرنی، کتنی؟ عربیاں دے چولہے کوں سمجھ۔ اوئے، کتنی اینٹ لوڈ کیتی؟ لالے، 500 دی پرچی تلے میں۔ 500؟ لوڈ کتنی تھئی کھڑی؟ اے 400۔ 400؟ 400۔ پوری 400؟ 100 ٻئی آندی پئی۔ 500؟ ہاں، 500۔ 500 تو چڑھے؟ ہاں، 500 تلے میں۔ رات منہ والے پلے ستا۔ ناں کیا تیرا؟ ہݨ میں پڑھم نا۔ ایکوں پتہ نہیں، ماں کوں یاد انگلینڈ تے۔ اوئے، اے پتہ کون ہے؟ پتہ ناں دا پتہ کونی۔ قمر بڑا۔ پیر قمر، پیر قمر۔ پیر قمر شاہ۔ پیر قمر شاہ۔ او، او۔ چنڳی رکھے جے کہ توں میرے امیر صاحب دا پتر لڳدا۔ اوئے، تیکوں امید ہے کرو چڑھ ویسی۔ ہݨ توں پہلے کڈھوں ہے کوئی نہ کوئی۔ بس امید ہے میری بات۔ مالک انہاں لغام لا کے کونے پائے وے۔ او ݙتو تے کڈھو، او جرا۔ ہاں، قسم ہے، اصل مالک ہے۔ اصل مالک۔ اصل مالک متام کوں ملدے۔ ہاں، اصل مالک متام کوں۔ چاچا جی، بہت بہت مبارک ہووے، تہاݙا 500 دی پرچی تے چڑھدا پیا۔ انشاءاللہ اساں دعا گو ہے کہ اللہ تعالیٰ تیکوں سرخرو کرے، غریب بندہ تیرا ناں نکلے۔ تے تیکوں امید ہے چا چڑھ ویسی؟ ہاں، امید ہے۔ اللہ حکم نال چڑھ۔ مہربانی چاچا جی، مہربانی۔ اے ہݨ ایندا انٹرویو۔ اور اے صاحب۔ اللہ ݙتے دا بھی گݙو چڑھدا پئے، چاڑھی 500 اینٹ لوڈ کر کے۔ 100 اینٹ، اوئے، 100 اینٹ بھائی آندی پئی۔ ہاں، 400۔ 400 تو 500۔ ایندا انٹرویو کینا۔ بولا بچہ، بولا بچہ، ݙتی کھڑا ہے۔ ارے وقار جے کھڑو رہیا۔ یار، میں تیکوں ڄاݨدا ہاں، تیکوں میں کتھاں ݙیہدا رہیا؟ نہیں، نہیں، انٹرویو ݙتا ہے اس توں پہلے۔ نہیں، نہیں، ہک منہ ڄاݨدا۔ اچھا۔ کتھاں تیکوں میں ݙٹھا ہے؟ نہیں، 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 نہیں۔ نو تک اݙے دو تے۔ کوئی کم شم کریندا رہنا؟ کیڑھا کم؟ ویلڈنگ۔ سچی، انہاں کول کرے، دلاور ہوراں کول؟ اس ٹائم کار چلائیندا۔ سچ؟ ہاں۔ دلاور ہوراں کول انٹرویو، ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ او تاں ویلڈنگ والا کم۔ ایندا انٹرویو پینٹ پا کے انگلینڈ آیا کھڑا۔ ارے آ، پینٹ والا۔ اوئے۔ ارے آ، ادھر۔ ارے، ارے، تو ݙے، تو ݙے۔ بس، چھوڑ، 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 چھوڑ۔ بس، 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 بس۔ اوئے، ہک ݙو بھڄدا پئے، ݙو بھڄدے پئے، نال کھڑ۔ نال کھڑو تاں، نال کھڑ تاں۔ میں تاں ہک ݙو بھڄدا پئے، ݙو بھڄدے پئے۔ اے بھائی، ݙو گݙا بھڄدے پئے، کیڑھا گݙا بھڄدا پئے؟ ایݙو والا، ایݙو والا؟ ایݙو والا، ایݙو والا۔ ایݙو والا گݙا بھڄدا پئے۔ اے میݙے پیو دا پتر ہے۔ اے گݙو جی 400 اٹ لڑ کے تے اللہ ݙتے دا گݙو ہی نا؟ ہاں، اللہ ݙتو بھٹی صاحب دا۔ اللہ ݙتا بھٹی صاحب دا گݙو 400 اٹ لوڈ کر کے بھڄدا پئے۔ تے بس ݙیہدے ہیں رزلٹ کیا آندا۔ اللہ کیا کریندے، اللہ کیا کریندے۔ چملے نہ مار، چملے نہ مار۔ یار، اللہ تے بھروسہ ہے نا۔ ہاں، اللہ تے بھروسہ۔ او اللہ کیا کریندے، چڑھیندا نہیں چڑھیندا۔ اوئے، سورو۔ اپݨے یکے چھوہر کٹھے کرو۔ مزہ نہیں آیا۔ پٹی لاؤ استاد۔ گݙو تاں وݙا ہے تاں مزہ نہیں سکھی تاں ایویں نا۔ اگر ڈھٹا ہے ڈھیر۔ گݙو بھائی مس تھی ڳئی ہے۔ تیݙی غیرت ماری ہوئی ہے۔ اوئے، ٹورو سہی۔ ہاں، گݙو میں تے اڳے میں پہلے اتنا ٹپا ہے۔ میکوں اللہ بچائے۔ اڳے اتنا سپیڈ نال ٹپا ہے گݙو۔ اڳوں ہٹو اے۔ ہک تاں ریورس چاڑھ چاڑھو ہی نا۔ گیم ہی فٹ کر دے آ گئے اوئے۔ میں اڄ نہیں چھڈݨا۔ اوئے نہیں، مسات۔ میں تے ہک موبائل تے اوئے گݙو اڳوں ہٹ۔ توں میکوں ݙے نا، میں تے رکھساں کوئی۔ چل۔ او بس جند چھڑاؤ یار۔ او چھیڑا دیا تو میکوں۔ چڑھ ڳیا وے اوئے، چڑھ ڳیا وے اوئے۔ میرے تو کھڑے۔ میں کوئی ویڈیو بݨاوݨ چاہتا ہوں۔ میں تو ترے ترے واری کیتی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ جی ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ کیا ناں ہے تیرا؟ صارم عباس۔ صارم عباس۔ صارم عباس؟ جی ہاں۔ اچھا، پڑھدا رہندا ہے؟ جی ہاں۔ کتنی؟ چھیویں۔ چھیویں پڑھدا؟ جی ہاں۔ کیڑھے سکول پڑھدا؟ جناح سکول۔ اچھا، اتھے کیویں آیا ودے؟ میلہ ݙیکھ۔ مزہ آندا پئی؟ جی ہاں۔ کس ٹائم آیا؟ فجر آیا میں، گھر لڳا، وت ہݨ آیا دوبارہ۔ گھروں چکر لا آئے؟ جی ہاں۔ روٹی شوٹی کھا آئے؟ جی ہاں۔ میلے دا مزہ آندا پئی؟ جی ہاں۔ انجوائے تھیندی پئی؟ جی ہاں۔ اتھے کجھ کھادی پیتی وی؟ جلیبیاں کھادن، مالٹے کھادن، چپس کھادی۔ چپس ہی کھادی وی؟ جی ہاں۔ اچھا، تیں کجھ کجھ کھادی؟ مالٹے تے چپس۔ بس؟ ہاں۔ مزہ آندا پیا میلے دا؟ ہاں۔ منہ تے ݙال والی ڳالھ۔ اچھا، ٹھیک ہے جی، مہربانی۔ اوئے گھڑ، کیا ناں ہے تیرا؟ واجد شاہ۔ کتھوں آئے ودے؟ لنگر کوٹ چوں۔ یہ تیرا ایڈریس ہے؟ جی، جی۔ اچھا۔ یہ کتھوں منگوایا؟ اسپیشل منگوایا بھئی؟ نہیں، نہیں، اپݨا گھر دا۔ اپݨا؟ جی ہاں۔ اچھا، ذاتی اپݨا۔ دبئی چوں آئے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک جی۔ کیڑھے علاقے چوں آئے ودے؟ چھینے شہر چ۔ چھینے شہر چ۔ جی۔ کیا ناں ہے جی تہاݙا؟ عمر حیات۔ عمر حیات۔ مزہ آندا پیا میلے دا؟ گزارا ٹھیک ہے، اچھا۔ گزارا ہے؟ جی ہاں۔ اچھا، کس ٹائم آئے وے؟ آئے 11:15 بجے۔ اچھا، اچھا۔ جی۔ تے کتنے گݙاں تساں ݙٹھے نے اتے چڑھدے چڑھدے چاڑھیاں تے؟ تقریباً چھ ست ہو گئے۔ ہو گئے؟ جی ہاں۔ مزہ آندا پیا یعنی؟ ٹھیک ہے، اچھا طریقے۔ اچھا۔ ادھر تہاݙے علاقے میلہ شیلہ تھیندا رہندا ہے؟ میلہ جی تھیندا رہندا ہے۔ انجوائے تھیندی اتھاں؟ بالکل اچھی۔ تساں آپ کیڑھا کم کریندے ہو؟ مزدوری کریندے ہیں۔ ایہو؟ جی ہاں۔ گھرے رہندے؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے ایݙے منہ کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیڑھے علاقے چوں آئے ودے؟ چھینا چوں۔ چھینا چوں۔ گݙو شݙو اپݨا ہے، ریڑھی شیڑھی؟ نہ جی میں۔ ہاں۔ شغل ݙیکھݨ آیا ودا۔ اچھا، اچھا، شغل میلہ ݙیکھݨ آیا ودا۔ شغل اے انہاں شیخاں دے ہن۔ تہاݙے گݙا شݙا؟ ساکوں ہی گھن آئے۔ اے گݙا والا کھڑا ہی، اے گݙا والا کھڑا ہی۔ اچھا۔ اے گݙا والا اے کھوتیاں رکھدے۔ اے سارے شیخ کھڑے نی۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ بٹاں تے مزدوری کریندے ہو؟ جی ہاں، مزدوری کریندے۔ تے اتھاں میلہ ݙیکھݨ آئے ودے ہو یا اپݨے گݙا شݙا ہن؟ گݙا ہن تے کوئی میلہ ݙیکھسوں۔ گݙا شݙا چڑھائے وے چاڑھی شاڑھی؟ ہݨ چڑھسن۔ ہݨ چڑھسن؟ ہاں، ٹاس۔ امید ہے؟ ہاں، اللہ دے حکم۔ کتنے اینٹ لوڈ کر کے چڑھے؟ 500 تے۔ 500 تے؟ ہاں، 500۔ کوئی گݙو چڑھائی وے؟ ہݨ ٹاس ہݨ کیتا، ہݨ چڑھسن۔ اچھا۔ ٹھیک ہے جی، کیا ناں ہے؟ ارشاد حسین۔ ارشاد حسین۔ تیرا ناں؟ محمد کامران۔ محمد کامران۔ اتھے ہی کم کریندے وے بٹاں تے؟ جی ہاں، بٹاں۔ چھینے شہر؟ جی ہاں۔ ٹھیک ہے جی، مہربانی، شکریہ۔ پچھدے پئے ہیں جی، لوکاں کول انٹرویو گھندے پئے ہیں، میلے دا بڑا مزہ گھندے پئے ہیں، انجوائے کریندے پئے ہیں تے بڑے خوش ہن، خوش و خرم ہن سارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر ہے جی۔ ایݙے منہ کر، ایݙے۔ ہاں، ایݙے، کیا جی؟ ہاں۔ گݙو شݙو ہے اپݨا؟ جی ہاں، ہے۔ تے چاڑھی شاڑھی تے چڑھایا وی؟ ہاں، چڑھایا سے۔ کتنے؟ 250 تے چڑھایا۔ چڑھایا؟ ہاں۔ پہلے پہلے گھنے آسے، پہلے نمبر تے۔ پہلے نمبر؟ ہاں۔ چڑھ ڳئی؟ چڑھ ڳئی۔ چلو مبارک ہو۔ خیر مبارک۔ تے ہݨ؟ ہݨ ولا ٻئی اینٹ تے لوڈ کریسو؟ نہیں، بس ہݨ اساں نہ کریندے، ہݨ سارے نال استاد رشید شیخ۔ ہاں، ہاں۔ انہاں دے گݙو بھڄسی۔ کتنے تے؟ او جی، 700 تے چڑھسی۔ 700 تے؟ جی ہاں۔ ہک ٻیا گݙو کھڑوتا محمد عباس دا، او تے میرا 700 چڑھسی۔ 700 نہ ہوسی، ست اینٹاں ہوسن جھڳے چوں۔ ست اینٹاں ہوسن۔ 700 تے نہیں چڑھدا۔ تیکوں کیویں پتہ ہے؟ اساں ݙٹھے ودے نا۔ گݙاں دے حالات کونی؟ نہیں، با۔ پورے میلے تے دھولی کھڑی ہے کہ میرا گݙو چڑھ ویسی 700 تے۔ کہیں آکھے؟ او آپ آہدے ودے۔ ہاں، ہݨ پرلا جا تے وی لان کھاسی، ایویں ڳالھ ہے نا۔ ڳالھ نہ کر۔ اچھا، ڳالھ نہیں کرݨی۔ ہاں۔ او جو کڈھی ویندا ہے۔ نہیں چڑھدا۔ گݙو نہیں چڑھدا۔ اچھا۔ اے میں بس رشید شیخ والا چڑھ ویسی؟ ہاں، او اللہ دے حکم نال۔ چنڳا وݙا گݙو۔ پنج بوریاں چݨاں دے کھادی کھڑا ہے۔ اچھا۔ رشید دا خون ہی پیتی کھڑا ہے۔ تیاری ہوندی ایندی پہلے؟ ایندی پہلے تیاری ہوندی ہے، کوئی ستھرا گھیو کھواوݨا پوندا ہے۔ اچھا۔ ہاں جی۔ اللہ پاک دا شکر ہے جی۔ نہیں، میں کہا ٻیا کیسے کھواوݨے پوندے؟ جی، اللہ نے۔ اللہ تعالیٰ دا شکر۔ نہیں۔ اوئے دال شال دے علاوہ ٻئی کجھ کھواوݨی پوندی۔ چڑھ ڳئی، چاڑھی تے چڑھ ڳئی۔ چڑھ ڳئی بھئی، چاڑھی، چاڑھی کݙے چڑھ ڳئی۔ 500 اینٹ اس ریڑھی دے اتے لوڈ تھئی کھڑوتی ہے۔ 500 اینٹ۔ ریڑھی دا مالک کون ہے؟ اے کھڑا ہے سامݨے، اڳوں نپی کھڑا ہے۔ اوئے، ریڑھی دا مالک کون ہے؟ کیا ناں ہے تیݙا؟ کیا ناں ہے تیݙا؟ مشتاق شیخ۔ مشتاق شیخ دی ریڑھی 500 اٹ لوڈ تھئی کھڑوتی ہے۔ 500 it load تھئی کھڑوتی ہے۔ 500 اٹ دے اتے اے لوڈ چڑھیندے پئے نے کوں 500 اٹ تے۔ 6.5 تے پالی، تو 18 جوڑے اتوں آوݨا۔ 16، 16۔ اے تھوڑا انٹرویو گھن۔ اڳے کوئی میلہ شیلہ جیتا ہے؟ کوئی چڑھی شڑھی چڑھی؟ پہلی دفعہ۔ پہلی دفعہ چڑھیندا پیا؟ جی۔ ہاں، ٹھیک۔ تے ہتھ لاوݨ دا وݙا شوق ہے۔ ہتھ لاوݨ دا وݙا شوق ہے۔ او باجی پر انگل ݙتی وے۔ اے میرا بھتریجا ہے۔ ادھر وقتی تو مار۔ کہہ دیتے۔ 500 اٹ ݙیکھݨ، اللہ مالک ہے، ݙیکھݨ کݙاں چڑھدا یا نہیں چڑھدا۔ 500 اٹ۔ 500 اٹ تے ریڑھی چڑھ ویسی؟ امید تے ہے، امید تے گھن ہے بھئی چڑھ ویسی۔ اچھا۔ جی۔ اڳے کوئی میلے تے چڑھا شڑھا ہے؟ نہیں، پہلے میلے تے گھن ہے۔ پہلے میلے تے گھن ہے؟ جی۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی۔ کیا ناں ہے جی تہاݙا؟ عدنان۔ رشید صاحب، اس توں بعد تہاݙا نمبر ہے؟ کوئی پتہ نہیں فی الحال، ݙیکھاں کیڑھے نمبر ݙیندن۔ اچھا۔ ہاں۔ تیرا نمبر لکھا ہی نہیں؟ لکھا ڳئی ہے۔ لکھا ڳئی ہے؟ ہاں۔ تے کتنے اٹ لوڈ کریندا پئے؟ یار، یہ روٹین وچ لڑیندی پئی ہے۔ 500؟ ہاں، 500۔ ٹھیک ہے۔ 500 it the top. اے ہے وے جی رشید شیخ صاحب، جیڑھا اس ریڑھی توں بعد اس بھائی the number ہے۔ ایویں نا؟ کوئی پتہ نہیں، بھائی توں نمبر لڳ سڳدے۔ ہاں، تے کو صاحب با کو بھائی توں لڳ سڳدے۔ نمبر لڳݨا تاں تیݙا چاہیدا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ نمبر تیݙا لڳسی، میرا بہت قبر دی تیاری کر۔ گندی ڳالھ نہ کر۔ لالا، چینل ہے تیرا کوئی؟ جی ہاں، جی ہاں۔ ہیں؟ جی ہاں۔ کیڑھے ناں دا؟ ممتاز شام۔ ہیں؟ ممتاز شام۔ شام؟ ہاں۔ اچھا۔ دیگر توں بعد شام نہیں ہوندی۔ ہاں۔ ممتاز شام۔ مونیٹائز تھیا ودا جی؟ جی، مونیٹائز۔ کݙاں دا؟ تقریباً مہینہ تھی۔ اچھا۔ جی۔ بابا تے اپݨا نا ولاگ the channel بݨایا ہے۔ اچھا۔ اپݨا دیسی ماحول ݙکھایا، ولاگ دی ویڈیو ݙکھائی ہے۔ اچھا۔ تے اپݨا میلے شیلے، میرا شادیاں۔ تقریباً سال تھی ڳئے مونیٹائز تھیا ہوئے، میرا ہے ہنٹر 040۔ اچھا۔ مونیٹائز تھیا ہوئے؟ سال تھی ڳئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ زبردست۔ کیڑھے ناں توں ہے؟ ہنٹر 40۔ ہنٹر؟ ہاں۔ 40؟ ہاں۔ چینل ہے بھائی دا اپݨا۔ 500 it clear تھی ڳئی ہے جی، اتے رسے شسے لڳ ڳئے ہن۔ تے ہݨ ݙیکھاں ݙیہدے ہیں ݙیکھاں۔ ریڑھی چھینا دی ہے؟ چھینا شہر؟ چھینے اݙے دی ریڑھی ہے؟ جی ہاں، 40 چک۔ 40 چک۔ تے مالک دا ناں؟ مالک دا ناں؟ مشتاق حسین۔ مشتاق شیخ؟ جی ہاں۔ ٹھیک ہے جی۔ چل ݙیکھاں ہݨ ݙیکھاں ڄلدے ہیں تاں فرنٹ تے۔ 500 والی ریڑھی بھی تیار تھئی کھڑوتی، عوام ساری منتظر ہے ݙیکھݨ دے چکراں چ۔ تے اے ریڑھی ہݨے آ ویسی۔ گھن ونڄو یار، چھینا کہندے کولے۔ ہٹ ونڄو یار۔ ہٹ ونڄ، ہٹ ونڄ، ہٹ ونڄ، ہٹ ونڄ، ہٹ ونڄ، ہٹ ونڄ۔ ہٹ ونڄ، ہٹ ونڄ، ہٹ ونڄ۔ 500 تے جی چڑھ ڳئی ہے گݙو جی، 500 تے میلہ گھن ڳئی ہے۔ 500 تے گݙو چڑھ چکا ہے جی ریڑھی۔ جیڑھی اٹاں دی لوڈ آئی 500۔ اوکھے تھی دی، ہلا، ہلا۔ گݙاں کوں اچھاڑ پویندے پئن۔ او یار، ریڑھی تے میکوں چڑھݨ ݙے، اڳوں ہٹے ہوئے۔ اوئے ریڑھی تے میکوں چڑھݨ ݙے۔ ہک اکھ سمل دی سجھ وانگوں۔ واہ، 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 واہ۔ جی، جی۔ ہاں، اݙوں سانولا رنگ اللہ آپ بچائے۔ ہک ڳل وچوں زلف دراز دے ول، اݙوں کھڑکے ونگ اللہ آپ بچائے۔ اوندی مسک نشیلی اے جئی ہے۔ ہاں، جیویں نانگ دا ݙنگ اللہ آپ بچائے۔ اڑا پاندے شفقت ݙاڈھیاں وچ۔ ہاں، محض ملنگ اللہ آپ بچائے۔ کانا سڑ ڳیا اے۔ اللہ چا کرم کرے، دل اوکھی جا اڑ ڳیا اے۔ مستانی اکھ وچوں ماہی میݙا، سرما جو پیسیں رولے تاں تھیسن، سرما جو پیسیں رولے تاں تھیسن۔ تلے دیاں تاراں وانگوں وال سنہرے، گھاٹیاں نے پلکاں تے پلکاں دے جیڑے، چن توں وی ودھ سوہݨے مکھڑے دے چن۔ ہور سجیسیں رولے تاں تھیسن۔ ساکوں پناݨ دا کوئی شوق نہ، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ او یار، دل نور پنݨ کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پندے آئے۔ کئیں خیر چا پائی کشکول دے وچ، کئیں جھڑکاں لائے ودے پندے ہیں۔ او یار، کونجاں پتݨ دیاں ایہو جئے اجڑے ہیں، راہواں بھل ڳئیاں وطن دیاں۔ ساݙے سڄݨوں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙے سڄݨوں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ تساں روندیاں روندیاں راہݨا، تساں روندیاں روندیاں راہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙے سڄݨوں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نی آݨا۔ جݙاں فجر کوں ہوسی شام اے، جݙاں فجر کوں ہوسی شام اے، پکھی ولسن وطن تمام اے، پکھی ولسن وطن تمام اے، تیں لڑ کے ہے پچھتاݨا، اساں مڑ کے کوئی نی آݨا۔ تساں روندیاں روندیاں راہݨا، اساں مڑ کے کوئی نی آݨا۔ آ سم پو اکھ دے پینگھے وچ، ہنج ہنج دی ݙور ہلیساں، جھوٹے ݙیساں۔ ہن درد میکوں تیݙی الفت دے او، دل کھول کے درد سݨیساں، جھوٹے ݙیساں۔ اوئے نہ لڳݨ ݙیساں تتی وا تیکوں، بد نظریں توں بچویساں، جھوٹے ݙیساں۔ جیویں لوک لکیندن سونے کوں، ایویں تیکوں ڈھول لکیساں، جھوٹے ݙے۔ اوئے اساں دیرے وال، ساݙے یار دیرے وال۔ یار سوہݨے لڳدے نے، یار سوہݨے لڳدے نے یاراں دے نال۔ اساں دیرے وال، ساݙے یار دیرے وال۔ اساں دیرے وال مشہور جڳ تے، یاری نہ چھوڑیندے کہیں دے آکھے لڳ کے۔ اساں دیرے وال مشہور جڳ تے، یاری نہ چھوڑیندے کہیں دے آکھے لڳ کے۔ پکی پکی یاری لئی اے، پکی پکی یاری لئی اے اساں تیݙے نال۔ اساں دیرے وال، ساݙے یار دیرے وال۔ اساں دیرے وال، ساݙے یار دیرے وال۔ اساں دیرے وال، اساں پیار کرݨے، ہر ویلے ڈھولے نال دیدار کرݨے۔ اساں دیرے وال، اساں پیار کرݨے، ہر ویلے ڈھولے نال دیدار کرݨے۔ پل جو نہ ݙیکھوں ساکوں لڳدا اے سال۔ اساں دیرے وال، ساݙے یار دیرے وال۔ چل بھئی، پہلے تاڑی ہے، تاڑی مار سارے۔ تیݙی ساݙی ڳالھ پئی تھیندی، تیݙے ساݙے ڈھول یارانے دی۔ راہوے جوڑی قائم قیامت تئیں، ایں شمع تے پروانے دی۔ ݙیندی پتھراں نوں لا تڑکاں ہے، بھیڑی مستو نظر زمانے دی۔ اوئے اساں ڈھول نظر وچ آ ڳئے ہیں، ہر اپݨے تے بیگانے دی۔ ݙیندی پتھراں نوں لا تڑکاں ہے، بھیڑی مستو نظر زمانے دی۔ پاݨی وچ تر ویندے، اوئے او تیݙے کے لڳدن، اوئے جیندے دھمی ویلے گھر ویندا ہے۔ خزاں انج اڄاڑے، بہاراں توں ݙرداں، منافق دے پوشیدے واراں توں ݙرداں۔ دشمن توں خطرہ ضروری ہے، لیکن ظفر میں بلغیر یاریں توں ݙرداں۔ سڑکاں تے لک کیتی، ہݨ تاں ٻول پوو، تساں کݙݨ دی چپ کیتی۔ جنوں تیݙیاں ساݙیاں سڄݨ یاریاں، اللہ توڑ چڑھاوے شالا۔ تیݙیاں ساݙیاں سڄݨ یاریاں، اللہ توڑ چڑھاوے شالا۔ بھیڑیاں نظراں زمانے دیاں، ݙیندیاں پتھراں نوں تڑکاں نے لا۔ تیݙیاں ساݙیاں سڄݨ یاریاں، اللہ توڑ چڑھاوے شالا۔ اوئے اللہ توڑ چڑھاوے شالا۔ عشق تیݙا تے ساݙا سلامت راہوے، جئیں بݨائے اوندے کولوں امانت راہوے۔ متاں ڈھہہ ڈھہہ کے، متاں ڈھہہ ڈھہہ کے سجدے اندر، ایہا منگدا روزانہ دعا، ایہا منگدا روزانہ دعا۔ بھیڑیاں نظراں زمانے دیاں، ݙیندیاں پتھراں نوں تڑکاں نے لا۔ تیݙیاں ساݙیاں سڄݨ یاریاں، اللہ توڑ چڑھاوے شالا۔ اوئے اللہ توڑ چڑھاوے شالا۔ لوک جادو تے ٹوݨے کریندے ہنی، ݙو دلاں وچ نفرت پاویندے ہنی۔ لوک جادو تے ٹوݨے کریندے ہنی، ݙو دلاں وچ نفرت پاویندے ہنی۔ کہیں کوں برباد کر کے سڄݨ خوش تھیندا زمانہ ولا۔ کہیں کوں برباد کر کے سڄݨ خوش تھیندا زمانہ ولا۔ بھیڑیاں نظراں زمانے دیاں، ݙیندیاں پتھراں نوں تڑکاں نے لا۔ تیݙیاں ساݙیاں سڄݨ یاریاں، تیݙیاں ساݙیاں سڄݨ یاریاں۔ اوئے چھوہر میکوں کھاندن، میں پشتو دی گیت سݨا۔ اے مسیت دا چندہ سمجھ کے 10 10 انٹ سٹو۔ ہاں بھائی، اچھا، غزل لے لینی ویسے۔ غزل دے ویلے ݙیوا۔ دے دے دے۔ غزل لے لینی۔ پکی۔ پشتو سݨا یار۔ پکی۔ غزل لے لینی سے۔ غزل لے لینی۔ ٹھیک ہے۔ پہلے ݙیو تو پہلے ݙیو۔ ہاں، ولا رولا نہ ہو۔ اچھا۔ ہاں، ہاں، چاچے کوں ولا۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں۔ چاچے کوں ݙیسوں، چاچے ڈھول والے کوں ݙیسوں۔ اڄ وال کھنڈا کے چن ڈھولا، ایویں کر چا چھا میکوں نندر آئی اے، او یار۔ تلوں سر دے وانگ سراݨے دے، ایویں ݙے چا ٻانہہ میکوں نندر آئی۔ ٻہوں پندھ کیتم تیݙے ملݨ کیتے، ہو تھک ہار پیاں میکوں نندر آئی اے۔ توں آکھ چا آصف تیݙی ہاں وو، بے خوف سما میکوں نندر آئی۔ ہک پل نہیں آرام کیتا، ترچھی اکھ تیݙی ساݙا جیوݨ حرام کیتا۔ ہاں، ہݨ ہیلو کرو رہیا۔ اے ہݨ ہیلو۔ اوئے ہیلو کرو رہیا۔ ہیلو کر، کاکی یا ہوا، ہیلو کر۔ کراڑ دا پتر۔ مسلمان دا پتر، ہیلو کر چا۔ ہاں، کیڑھا ہے تیرا؟ سجاد۔ پتر کہنا کہنا ہے۔ پتر کہنا ہے۔ کہنا، پیو دا ناں تھا، پیو دا ناں نہیں۔ تو کیا کریں گے؟ ارے، میں کم ہے تیرا۔ نیٹ تے ویندی پئی، مرے، چبل۔ چبل ہے یار، اے تاں۔ پتری چبل دے۔ یار، ہک وچ کیڑھے کیڑھے سید ہے، میں ڳالھ کر چھوڑا تھا۔ اے ݙے لٹل، لٹل۔ شیخ دام پکانا سننا۔ شیخ دام پکانا۔ منہ طریقہ۔ اچھا۔ ذرا اے میلہ تھیندا پئے۔ بشیر جکھڑ دا پتر ہے۔ میلے دا مزہ شاید آندا پئے۔ صحیح آندا پئے۔ روٹی شوٹی کھاوݨی۔ تے ݙوجھا۔ ناں کے تیرا؟ سجاد۔ سجاد حسین۔ شیخ۔ کیڑھا کم کریندا؟ بھٹے۔ منور شیخ، منور۔ میرا نام منور شیخ ہے۔ ناں کیوں غلط ہے؟ سدھا ناں ݙسا۔ سجاد ہے۔ او تاں منور ہے۔ سجاد ہے، سجاد ہے۔ سدھا ناں ݙسا جیڑھا تیرے ماں پیو دا۔ منور۔ سجاد ہے۔ سجاد ہے۔ رات گوݙے لی ڈھکا رہے متی۔ ایندے کول پچھیا۔ ایندے کوئی کیوں وڳیا؟ اے نکے شاہ صاحب تک یہ کر۔ اے بابا، چھوڑ، چھوڑ۔ نہ، نہ، اے۔ یار، منہ ݙکھاوݨے۔ نہ، نہ، سید پچھ، سید۔ ڳالھ مت نکل وینا تے بات۔ اے نمبردار دا۔ نمبردار۔ اوئے، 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 اوئے۔ اوئے، کراڑ، اوئے، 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 اوئے۔ بس، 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 بس۔ ہݨ توں ویڈیو تاکہ کھڑ۔ ویڈیو ٹنڈی کبوتری نہ ہوئے، ایویں لڳدی۔ کون تھیندا ہے؟ میں۔ مرے، ݙس کون تھیندا؟ کون تھیندا؟ مرے۔ نہ کے؟ چھوڑ تیرے۔ نہ، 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 نہ۔ چھوڑدا پیا۔ میرا نام۔ او ویڈیو، ویڈیو۔ نہ، نہ، کراڑ دا پتر۔ غلام یاسین۔ اچھا، چل ٹھیک ہے، ٹھیک ہے، جلدی کڈھا۔ گݙو بالکل تیار تھی ڳیا جی، انتظار دے گھڑیاں ختم، تے ݙکھیندے تہاکوں براہ راست ویڈیو۔